أين ذهبتم بعد الدرس يا أبنائي؟ ذهبنا إلى الملعب. أكرة القدم لعبتم أم كرة السلة؟ لعبنا اليوم كرة القدم. لعبنا كرة السلة في الأسبوع الماضي. أما ذهبتم إلى المكتبة اليوم؟ بلى ذهبنا. ماذا قرأتم هناك؟ قرأنا الصحف. أسمعتم الأخبار من الإذاعة اليوم؟ نعم سمعناها. من أي إذاعة سمعتم؟ سمعنا من 3 إذاعات، من إذاعة الرياض، وإذاعة القاهرة، وإذاعة لندن. سمعت أن بلالا مريض وأنه في المستشفى. أصحيح هذا؟ نعم هذا صحيح، شفاه الله. دخل قبل 3 أيام. أين الكتاب ذو الغلاف الأحمر الذي كان في غرفتي؟ أرأيتموه؟ أنا أخذته البارحة وقرأت نصفه. وأين المجلة التي كانت تحت ذاك الكتاب؟ أهذه هي؟ لا، المجلة ذات الغلاف الأصفر. هي عندي، أخذتها اليوم. يرن الجرس فيقوم مروان ويفتح الباب وتدخل أخواته. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أين ذهبتن يا بناتي؟ ذهبنا لزيارة المديرة. أمشيتن أم ذهبتن بالسيارة؟ مشينا لأن بيتها قريب من مدرستنا، هو بين المسجد والمدرسة. أوجدتنها في البيت؟ نعم وجدناها. جلسنا عندها 3 ساعات وخرجنا من بيتها في 5:00. أرأيتن المكنسة يا بنات؟ بحثت عنها كثيرا وما وجدتها. أنا وضعتها تحت السلم هذا الصباح. يا أمي، أفي الثلاجة ماء بارد؟ نحن عطاش. أبشر، فيها ماء بارد وعصير برتقال. أين ذهب الأبناء بعد الدرس؟ ذهبوا إلى الملعب. ماذا قرأوا في المكتبة؟ قرأوا الصحف. من أي إذاعة سمعوا الأخبار؟ سمعوا الأخبار من إذاعة الرياض، وإذاعة القاهرة، وإذاعة لندن. من الذي أخذ الكتاب؟ هو يوسف. من الذي أخذ المجلة؟ هو مروان. أين ذهبت البنات؟ ذهبنا لزيارة المديرة. كم دقيقة جلسنا عند المديرة؟ جلسنا عندها 3 ساعات. أين بيت المديرة؟ بيتها قريب من المدرسة، هو بين المسجد والمدرسة. أين وضعت سعاد المكنسة؟ وضعتها تحت السلم.
لعب الأبناء كرة القدم في الأسبوع الماضي. خطأ. لعبوا كرة السلة في الأسبوع الماضي. صحيح. دخل بلال المستشفى قبل 3 أيام. صحيح. سمع الأبناء الأخبار من إذاعة القاهرة وإذاعة الرياض وإذاعة لندن. صحيح. الكتاب غلافه أصفر. خطأ. بيت المديرة بين المسجد والمدرسة. صحيح. الأم وجدت المكنسة. خطأ. الأم ما وجدت المكنسة. صحيح. متى خرجتم من الفصل؟ خرجنا من الفصل بعد الدرس. أين ذهبتم بعد الدرس؟ ذهبنا بعد الدرس إلى السوق. من أي إذاعة سمعتم الأخبار؟ سمعنا الأخبار من إذاعة الرياض. أكرة القدم لعبتم أم كرة السلة؟ لعبنا كرة القدم. أشربتم القهوة يا إخوان؟ أشربتن القهوة يا أخوات؟ أقرأتم هذه المجلة يا رجال؟ أقرأتن هذه المجلة يا نساء؟ أفهمتم الدرس الجديد يا أبنائي؟ أفهمتن الدرس الجديد يا بناتي؟ متى خرجتم من المدرسة يا أولاد؟ متى خرجتن من المدرسة يا بنات؟ أسمعتم الأذان يا إخوان؟ أسمعتن الأذان يا أخوات؟ أرأيتم المدرس الجديد يا إخوان؟ أرأيتن المدرسة الجديدة يا أخوات؟ أقرأتم القرآن اليوم يا أبنائي؟ متى رجعتم من مكة يا إخواني؟ أغسلتن وجوهكن بالصابون؟ من أي إذاعة سمعتن الأخبار يا بناتي؟ من أي باب دخلتم المسجد يا إخواني؟ لما فتحتن النوافذ يا بناتي؟ المدرس في الفصل. كان المدرس في الفصل قبل 5 دقائق. الطلاب في المكتبة. كان الطلاب في المكتبة قبل نصف ساعة. أمي في المطبخ. كانت أمي في المطبخ قبل قليل. المدير في غرفته. كان المدير في غرفته قبل ساعة. الوزير في لندن. كان الوزير في لندن قبل أسبوع. أخي في مكة. كان أخي في مكة قبل 4 أيام. الأطباء في المستشفى. كان الأطباء في المستشفى قبل ثلث ساعة. الطالبات في المكتبة.
كانت الطالبات في المكتبة قبل قليل. أقرأتم هذا الكتاب؟ أقرأتم القرآن؟ أرأيتم حامدا؟ أرأيتم المدرس؟ ألكم هذا البيت؟ ألكم البيت؟ خرجت آمنة. خرجت البنت. من هذا الولد؟ من الولد؟ أكلتم الموز. أكلتم الموز. جلستم في الفصل. جلستم في الفصل. دخلتم المسجد. دخلتم المسجد. فهمتم الدرس. فهمتم الدرس. فهمتم درس الفقه. فهمتم درس الفقه. سمعتم الآذان. سمعتم الآذان. ماذا أكلتم؟ ماذا أكلتم؟ ألكم هذه السيارة؟ ألكم هذه السيارة؟ ألكم الكتب؟ ألكم الكتب؟ من هذا الرجل؟ من هذا الرجل؟ من الفتى؟ من الفتى؟ كتبت الطالبة الدرس. كتبت الطالبة الدرس. أين المديرة؟ خرجت الآن. أين المديرة؟ خرجت الآن. ضربه. ضربته. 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 ضربتموه. أين الطالب الجديد؟ أرأيتموه؟ أين الحية؟ أقتلتموها؟ هذا درس سهل. أفهمتموه؟ أين المدرسون؟ أرأيتموهم؟ رأيتموهم. فهمتموها؟ غسلته. وجدته. قتلتموها. سمعتموه. ألف. عندي كتاب ذو غلاف أحمر. باء. أين الكتاب ذو الغلاف الأحمر؟ لمن ذاك البيت ذو باب أخضر؟ لمن ذاك البيت ذو الباب الأخضر؟ من ذلك الفتى ذو نظارة صغيرة؟ من ذلك الفتى ذو النظارة الصغيرة؟ ذلك الرجل ذو حقيبة جميلة طبيب مشهور. ذلك الرجل ذو الحقيبة الجميلة طبيب مشهور. من ذلك الولد ذو قميص أحمر؟ من ذلك الولد ذو القميص الأحمر؟ ذلك الفتى ذو شعر طويل طالب جديد. ذلك الفتى ذو الشعر الطويل طالب جديد. لمن الدفتر ذو غلاف جميل؟ لمن الدفتر ذو الغلاف الجميل؟ ذلك الرجل ذو نظارة مديرنا.
ذلك الرجل ذو النظارة مديرنا. ذلك الرجل ذو قامة طويلة هو مؤذن مسجدنا. ذلك الرجل ذو القامة الطويلة هو مؤذن مسجدنا. نزل من السيارة شاب ذو ثياب نظيفة. المجلة ذات صور ملونة. المجلة ذات صور ملونة. هذه الدراجة ذات عجل ثلاث لابن الصغير. هذه الدراجة ذات العجل الثلاث لابن الصغير. تلك المساجد ذات منائر عالية جميلة جدا. تلك المساجد ذات المنائر العالية جميلة جدا. أكرة القدم لعبتم أم كرة السلة؟ أم محمدا رأيت أم حامدا؟ أكتاب الفقه أخذت أم كتاب السيرة؟ أعباسا ضربت أم محمودا؟ أعصير البرتقال شربت أم عصير العنب؟ السيارة المدير رأيتم أم سيارة المدرس؟ أهذه المجلة قرأتن أم تلك؟ أم مفتاح البيت أخذت أم مفتاح السيارة؟ نصف، ثلث، ربع، خمس، سدس، سبع، ثمن، تسع، عشر. دخل المدرس الفصل. أين بحثت عن قلمك؟ ذهبت إلى مكة في الأسبوع الماضي. ما وجدتك في غرفتك البارحة؟ ذهبنا لزيارة مديرنا. لمن هذا الكتاب ذو الغلاف الجميل؟ هذا القلم بنصف دولار. مكنسة، مكانس، منارة، منائر، نظارة، نظارات، عجلة، عجل، إذاعات، إذاعة، صورة. صابون البارحة ملون. صابون البارحة ملون. عصير، برتقال، صباح. كرة القدم، كرة السلة، مشاء، أخذ، وضع، وجد، بحث عن، سلم.
Penjelasan Ad-Darsus Sabi', pelajaran ketujuh. Pada bagian ini, kita mempelajari yang berikut. Zahabatum, kalian laki-laki telah pergi. Akaltum, kalian laki-laki telah makan. Maza akaltum ya ikhwanu? Apa yang telah kalian makan, wahai saudara-saudara? Zahabatunna, kalian perempuan telah pergi. Qara'tunna, kalian perempuan telah membaca. Aqara'tunna hadhil majallatu ya akhwatu? Apakah kalian telah membaca majalah ini, wahai saudari-saudari? Zahabna, kami telah pergi. Sami'na, kami telah mendengar. Ma sami'na al-azana, kami tidak mendengar azan. Ra'aitumuhu, kalian laki-laki telah melihatnya. Kita katakan, ra'aituhu, saya telah melihatnya. Ra'aitahu, kamu laki-laki telah melihatnya. Ra'aitihi, kamu perempuan telah melihatnya. Perhatikan dalam contoh terakhir domir hu berubah menjadi hi. Perubahan ini untuk menyesuaikan vokal. Kombinasi tihi terdengar lebih baik daripada tiha. Berikut beberapa contoh dari perubahan yang serupa. Baituhu, rumahnya laki-laki. Fi baitihi, di rumahnya laki-laki. Minhu, darinya laki-laki. Fihi, di dalamnya. Sebagaimana yang kita lihat dalam contoh-contoh ini, domir nasab atau kata ganti berkedudukan sebagai objek langsung ditambahkan pada kata kerja. Namun, pada kasus kata kerja dengan domir mukhatab atau kata ganti orang kedua, jamak muzakkar seperti azunnu, waw harus ditambahkan di antara kata kerja dan domir. Contoh, ra'aitumuhu, kalian laki-laki telah melihatnya. Ra'aitumuhum, kalian laki-laki telah melihat mereka. Ra'aitumuha, kalian laki-laki telah melihatnya. Ra'aitumuhunna, kalian laki-laki telah melihat mereka. Berikut beberapa contoh tambahan. Ghasaltum ditambahkan dengan hu menjadi ghasaltumuhu, kalian laki-laki telah mencucinya. Qataltum ditambahkan dengan hu menjadi qataltumuhu, kalian laki-laki telah membunuhnya. Sa'altum ditambahkan dengan ha menjadi sa'altumuha, kalian laki-laki telah menanyainya. Kana, dia laki-laki di waktu yang lalu. Digunakan dalam jumlah ismiyah. Contoh, Bilalun fil fasli, Bilal ada di dalam kelas. Kana Bilalun fil fasli, Bilal di waktu yang lalu ada di dalam kelas. Al-mudarrisu fil maktabati, guru ada di dalam perpustakaan. Kana al-mudarrisu fil maktabati, guru di waktu yang lalu ada di dalam perpustakaan. Al-qalamu tahtal kitabi, pulpen ada di bawah buku. Kana al-qalamu tahtal kitabi, pulpen di waktu yang lalu ada di bawah buku. Zainabu fil matbakhi, Zainab ada di dalam dapur. Kanat Zainabu fil matbakhi, Zainab di waktu yang lalu ada di dalam dapur. Kita akan melihat di sini, khobar dalam setiap contoh adalah anak kalimat. Tahtal kitabi, fil matbakhi, fil maktabati. Tidak ada perubahan yang terjadi pada anak kalimat setelah penambahan kana. Tetapi, jika khobar adalah isim, maka bentuknya adalah mansub setelah penambahan kana. Contoh, Bilalun maridun. Kana Bilalun maridun. Bilal sakit. Kita akan mempelajarinya pada pelajaran 25 insya Allah. Perhatikan yang berikut. Rajulun zulihyatin, seorang laki-laki berjanggut. Ar-rajulu zulihyati, laki-laki yang berjanggut itu.
Pada contoh pertama, zu mensifati isim nakiroh. Dan dalam contoh kedua, isim ma'rifah, ar-rajulu. Kita mengetahui bahwa kata sifat dari isim ma'rifah juga berbentuk ma'rifah. Namun, zu adalah mudhof dan tidak dapat dimasuki alif lam. Maka hal ini diatasi dengan membuat mudhof ilaih menjadi ma'rifah dengan menambahkan alif lam. Maka dalam rajulun zulihyatin, mudhof ilaih tetap nakiroh. Dan dalam ar-rajulu zulihyati menjadi ma'rifah, alihyati. Berikut ini beberapa contoh tambahan. Indi kitabun dzu ghilafin jamilin. Saya mempunyai sebuah buku dengan sampul yang indah. Al-kitabu dzul ghilafil jamili ghalin. Buku dengan sampul yang indah itu mahal. Fi qaryatina masjidun dzu manaratin wahidatin. Di desa kami terdapat masjid dengan satu menara. Al-masjidu dzul manaratil wahidati qadimun. Masjid dengan satu menara itu tua. Huruf mim dalam zahabatum, kitabuhum, hum, kitabukum, antum berharokat sukun. Dan sukun ini berubah menjadi dhammah ketika diikuti oleh hamzah al-wasl. Contoh, baitukum, baitukumul jadidu. Rumah kalian laki-laki yang baru. Ra'aitum, ra'aitumul imama. Kalian laki-laki telah melihat imam. Kitabuhum, kitabuhumul qadimu. Buku mereka laki-laki yang lama. Sa'altum, sa'altumu benahu. Kalian laki-laki telah bertanya anaknya. Abashir, secara harfiah berarti bergembiralah atas kabar baik. Hal ini dikatakan dalam menjawab permintaan dan menunjukkan jangan khawatir, kamu akan mendapatkan yang Anda inginkan. Sulusun, sepertiga. Pecahan sepertiga, seperempat, seperlima, dan seterusnya sampai sepersepuluh dibentuk dari pola fu'ulun.